اچي پوءِ ڳالهائيندومانء، ٺيڪ آ؟ ها، ڪيو اٿو؟ السلام عليڪم يا علي مدد، جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي، جيئي لطيف جي ٻولي. سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد، جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي، جيئي لطيف جي ٻولي. دوستو جيئن ته ڏسي رهيا آهيو موسم سٽ جي اچي وئي آهي ۽ ڳوٺاڻو ماحول لڳو پيو آهي ۽ سڀ جيڪو ته پنهنجي ڪم ۾ مصروف آهن دوست ۽ ڏاڍي دل کي خوشي ٿي ٿئي ته هي جيڪو آهي اسان جو خاص ڪري مان ته جڏهن ڳوٺ پنهنجو لاڙڪاڻي جي لڳ منهنجو ڳوٺ دودائي آهي ڀوتار علي گل سانگي وارو ڳوٺ ۽ ننڍا هوندا هئاسين مان خود پاڻ اهي سٽون ڪندو هوم خود رونبا به ڪيا آهن ۽ ايتري قدر ته هاڻي ته ٻيا ڪي جيئن سهارا به ڪاٿا آهن ته دوستو اچو ته وري سٽ جو ڪم شروع ڪيون سڪندر ڪيئن؟ واھ واھ فرسٽ ڪلاس ٿي وڃي شروع ٿي وڃي اچي. زور سان ڌڪا زور سان خبر پوي ته ڪم ڪيئن ٿيندو آهي ان کي خبر پوي. اها ٿي مين ٿي وئي. يقين مونکي اميد آهي ته توهان کي هي وڊيو اسان جو وڻندو ۽ هي ٽوٽل هي سڄي سنگت جي اداڪارن کي اڄ وانگار مان چيم خبر نه اداڪارن مانيون کاڌيون اٿن اڄ وانگار وهو فلم رڪارڊنگ کان اڳ ۾ هي ڪم ڪيو ته خبر پئي هي سڄي ٽيم آهي نئين فلم جي رڪارڊنگ جي لاء اسان سڄي سنگت تيار آهيون وڏي مھرباني. تتي ٿڌي ڪاهه ڪانهي ويل ويهڻ جي. جان جان ڪريهل سوجهرو، تان تان ڪريهل ڪاهه، متان ٿئي اونداهه، لهين نه پير پرينء جو. واه سائين واه. واه سائين واه تمام بهتر چاچا تمام بهتر ماشاءالله دل کي خوش ڪري ڇڏيائين. مان توهان جي موضوع سان ڳالهايو. سائين بسم الله ڏاڍي. تتي ٿڌي ڪاهه هو نه. سائين ها. ها مان انهي حساب سان چيو. بيشڪ بيشڪ. لطيف سهڻي جو بيت به هجي. ماشاءالله ماشاءالله لطيف تاڻي لطيف آهي ان جا بيت ماشاءالله اسان جي پوري ورلڊ ۾ جيڪي آهن سو لطيف سرڪار جا بيت مشهور آهن ۽ اسان جو لطيف وڏو سرمايو آهي ۽ هيء لطيف حضرت عبدالشاهه لطيف ڀٽائي جي ننگري آهي بيشڪ. ۽ خبر اٿئي جي جتي اسان ڀٽائي جي ننگريء جا رهواسي هجون ته اسان ظاهر آهي چاچا ته محبتي هونداسين پيار ڪندڙ هونداسين ۽ الحمدالله وڏي مهرباني ڏاڍي دل خوش ٿي توهان سان ڪچهري ڪندي دوستو هي آ اسان جا ڳوٺ جا ماڻهو ۽ ڳوٺاڻا جي لطيف سرڪار جا بيت به ٻڌايا ڏاڍي دل کي خوشي ٿي. ڏاڍو ماحول اسان کي سٺو ملي ويو ۽ توهان دوستن جي وڏي مھرباني قرب جيئي لطيف.